آئون آهيان ڪرشن لال پرمار. اڄ پاڻ ٻارڙي جو سبق سورهون لکڻ سکنداسين. اچو ته لکڻ سکون ته ڪهڙا اکر سٽن تي اچن ٿا ۽ ڪهڙا اکر سٽن جي وچ تي اچن ٿا. س، ب، ڪو، سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، ڪيئن لکبو؟ سين جون ٽي اڻيون هي ڪڍنداسين، هڪڙي، ٻه، هي ٽي، سين زبر س ۽ بي زبر ب، بي بدڪ کي ان سان گڏ ڪڍڻ کان پوء زبر ڏينداسين، بي زبر ب، ڪاف پيش ڪو، هي ڪاف قلم، مٿي پيش، ڪاف پيش ڪو، س، ب، ڪو، سورهون، سين واو سو، هي سين واو سو، ري زبر ر، ري رڇ کي زبر ڏينداسين، ري زبر، هي واو نون پيش هون، هي واو نون پيش هون، سورهون. ڌ ڻو ٻه آوازن، ڌ ڌال زبر ڌ، ڻو ڻون پيش ڻو. ڪيئن لکبو؟ ڌال زبر ڌ، ڌال ڌوٻي کي سٽ تي هي ڪڍنداسين ۽ مٿي زبر ڏينداسين، ڌال زبر ڌ، ڻون پيش ڻو، هي ڻون مٿي پيش، ڻون پيش ڻو، ڌاڻو. هيء ڌاڻو آهي. هيء، هي يي زير هي، هي هرڻي کي سٽ تي هي ڪڍنداسين، ان کي يي ڏينداسين. هتي هي يي زير هي، همزو پيش هو، هيء ڌاڻو، ڌال زبر ڌ، هي ڌال زبر ڌ، ڻون پيش ڻو، ڌاڻو آهي. الف مد آ، هي يي هي، يي هي، آهي. سي ڱ، سي، ڱ، ٻه آوازن، سين زير سي، ڱ زبر ڱ. سٽ تي ڪيئن لکبو؟ سين جون ٽي اڻيون ڪڍنداسين، هڪ، ٻه، هي ٽي، سين کي زير ڏينداسين، سين زير سي، ڱ زبر ڱ، ڱ سڱ کي ائين گڏ لکنداسين. هي ٿيو ڱ سڱ، مٿي زبر، ڱ زبر ڱ، سڱ، هي، هي، ي زير هي، هي، ي زير هي، سڱ، سين زير سي، هي سين زير سي، ڱ زبر ڱ، هي ان سان گڏ ڱ زبر ڱ، سڱ، آهن، الف مد آ، هي الف مد آ، هي زير هي، هي زير هي، هي نون زير ني، آهن. ڏنا ڌاڻو ڪاهي. ڏنا ڏال زير ڏي، نون الف نا، ڏال زير ڏي ڪيئن لکبو؟ هي ڏال ڏيڏر زير ڏال زير ڏي، نون الف نا، نون کي الف ڏينداسين، نون الف نا. ڏنا ڌاڻو ڪاهي ڌال زبر ڌ، هي ڌال زبر ڌ، ڻون پيش ڻو، هي ڻون پيش ڻو، ڌاڻو ڪاهي ڪاف الف ڪا، هي ڪاف ڪتي کي سٽ تي ڪڍنداسين ۽ ان کي الف ڏينداسين، ڪاف الف ڪا، هي زير هي، هي هي زير، هي زير هي، ڪا آهي. ڍڳي جا سڱ ڏسو. ڍڳي، ڍال زبر ڍ، ڳي يي ڳي. ڪيئن لکبو؟ ڍال ڍڳي کي ائين لکنداسين سٽ تي ۽ مٿي زبر ڏينداسين، ڍال زبر ڍ، ڳي يي ڳي، ڳي کي يي ڏينداسين، هي ڳي، هي يي، ڳي يي ڳي، ڍڳي، جا، جيم الف جا، جيم جتي کي هي سٽ تي لکنداسين ۽ ان کي الف ڏينداسين، هي ٿيو جيم الف جا. سڱ ڏسو، سين زير سي، هي سين زير سي، ڱ زبر ڱ، هي ڱ زبر ڱ، سڱ ڏسو، ڏال زير ڏي، هي ڏال زير ڏي، سين پيش سو، هي سين پيش سو. صابو وڻ نه وڍي. صابو، صاد الف صا بي واو پيش بو. صاد الف هي صاد هي الف. صاد الف صا بو بي واو پيش بو. بي بدڪ کي واو ۽ پيش هتي بي واو پيش بو. صابو وڻ نه وڍي. و ڻو واو زبر و. ڻوڻ پيش ڻو. ڻوڻ مٿي پيش. نون پيش نو وڻ نه وڍي. نون زبر نه هي نون هي زبر نون زبر نه وڍي. واو زبر و هي واو زبر و. ڍال زير ڍي ڍال ڍڳو ۽ زير ڍال زير ڍي. واو زبر و ڍال زير ڍي وڍي. واپاري ٻير توري ٿو. واپاري ٽي آوازن وا پا ري. واو الف وا. وا ڪيئن ٿيندو؟ واو الف وا، پا ڪيئن ٿيندو؟ پي الف پا، هي پي پٽڪو، هي الف پي الف پا، ري ري ي زير ري، ري رڇ، هي ي زير، ري ي زير ري، واپاري ٻير توري ٿو، ٻير ٻي ي ٻي، يعني ٻي ٻڪري کي ي آيو تڏهن ٿيندو ٻي ي ٻي، هي ٿيو ٻي ي ٻي، ري زبر ر، هي ري زبر ر، ٻير. توري، تي واو تو، تي تاري کي واو جڏهن ايندو تڏهن ٿيندو تي واو تو، هي تي واو تو، ري يي ري، ري کي يي آيو تڏهن ٿيندو ري يي ري، تي واؤ تو ري يي ري تو ري ٿو ٿي واؤ ٿو ٿي کي ٿي کي واؤ ڪيئن لکنداسين هي هي ٿو ٿي واؤ ٿو. سبق سورهون، ڌڻو هيو ڌڻو آهي. سڱ هي سڱ آهن. ڏنا ڌڻو ڪاهي. ڍڳي جا سڱ ڏسو. صابو وڻو نه وڍي. واپاري ٻير توري ٿو. پيارا شاگردو هي منهنجي سبق سورهون واري لکڻ واري وڊيو توهان کي ڪيئن لڳي؟ پسند اچي ته لائيڪ ۽ شيئر ضرور ڪجو ۽ منهنجي ان ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو مهربانيون.